چاتی کھڑے پالا کڑے
پیسے بلے دیں بلے دے پیسے بلے یار بلے دیں یار تو ڈاسا ڈاسا تو پیسے جانن تو ڈاسا بلے دے پیسے پہ بیچتا کر معاملے بندہ فارے کے سیاڑا ہویا مستری بنیا بلا ہاں اے گلا ما دو تے اے نکل دا دال ہاں نہیں چل بدے ہن ہائے ہائے سنگھی والے جا بلا رکشا دی ضرورت کہ نہیں موٹر سائیکل تو ڈوٹی رکھ